سمجھ ڳیا سو میں کیا پڑھݨا چاہناں۔ میں بھیݨ تے بھرا دا وچھوڑا پیا پڑھداں۔ اڄ ترے دی رات تھی ڳئی ہے، ست ݙینہاں دا مہمان غیب تھئے، اکبر دا بابا۔ ہائے کریندا ودا سوہݨا لڳدا ہے۔ جدید تاریخ آہدی ہے، سئیں جعفر الزمان اپݨی کتاب وچ لکھے جو بھیݨ اوں ویلے ٻڈھڑی تے ضعیف تھئی ہے جݙاں پتہ لڳیا ہے جو میں اکبر دی برات نال نہیں ونڄݨا۔ علماء آہدن بیمار نہ ہئی، مظلوم دی دھی دکھیاݨ اوں ویلے تھی، بیمار ڳئی جݙاں نکھڑن بھیݨ بھرا۔ او میں صدق ونڄاں جیکوں ٹردے اٹھدوں۔ ہائے کݙا سوہݨے ویر لہائے کنڈ ݙیکھ کے ٹردے۔ ہائے او سڄݨاں دی اوجھݨ خاک تے پئی دکھیا کنڈ ݙیکھ کے ٹردے۔ ہائے او سڄݨاں دی۔ اچھا لوکاں، میں ول پڑھ لینا، میݙیاں ماواں بھیݨاں دے ویݨ آ ڳئے۔ ہر آزار دا نوکر، ہر ماتمی دا نوکر، رووݨا تساں اتنا ہے جتنا بھیݨ بھرا چاہنے۔ علماء آہدن بیمار نہ ہئی، مظلوم دی دھی دکھیاݨ اوں ویلے تھی، بیمار ڳئی جݙاں نکھڑن بھیݨ بھرا۔ او میں صدق ونڄاں جیکوں ٹردے اٹھدوں، کݙا سوہݨے ویر لہائے کنڈ ݙیکھ کے ٹردے۔ ہائے او سڄݨاں دی اوجھݨ خاک تے پئی دکھیا کنڈ ݙیکھ کے ٹردے۔ ہائے او سڄݨاں دی جھݨ خاک تے پئی دکھیا۔ ایہو معیار ہے، سوہݨے آنسو آ ڳئے۔ ایہا عزاداری حقیقت دا گریہ ہے۔ اڳلا ویݨ کرن۔ جݙاں پتہ لڳا سی جو چاچے میݙا لسٹ اچ ناں نہیں لکھا۔ او ماتمی دارو، کیڑھا عزادار ہے جیڑھا ایں ویݨ تے ہائے نہ کریسی۔ ٹردی ٹردی چاچے دے سامݨے آ کھڑی، انج ہتھ جوڑے نے، حسرت بھری نگاہ کیتے، رو رو کے آہدی ہے، ٻئے سارے ناں تاں چائے نی چاچا، نیوی ناں بیمار دا چایا، ݙس فضل جیوی توں بھل ڳیا ہیں یا بابے نہیں لکھوایا۔ صدقے، صدقے نوکراں لکھ واریا۔ ݙس فضل جیوی توں بھل ڳیا ہیں یا بابے نہیں لکھوایا۔ او لہہ اٹھدا تے نہیں ڄلݨا، اے چاچے رو فرمایا، تھی سر دیوال سفید ڳئے ہن مو جݙاں اکبریاں، تھی سر دیوال۔ آہدی اکبر متاں سمجھے میں محمل توں لتھی وینی آں۔ اکبر میں تیݙی چڑھی ہوئی جانی توں لتھی وینی آں۔ ہر بھیݨ دی حسرت ہوندی ہے، میݙا بھرا جوانی چڑھسی، میں سہرا وی پیساں۔ پلوں وی بݨساں۔ اکبر تیݙی وی قسمت، تیݙی بھیݨ دی قسمت۔ لکھ واری آکھ۔ مالک تیݙا ٹریا قبول فرماوے۔ مالک توں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ ٻہوں لمبا مصائب ہے۔ تہاکوں سمجھ آ ڳئی ہوسی جو میں کیا پڑھݨا چاہنداں۔ اس ڈیرے دے غیور ماتمیو، تاریخ آہدی ہے، جناب رسول دی زندگی ݙو شہراں اچ ٻہوں زیادہ گزری۔ میرے آلے پاسے توجہ کریسو، 2، 4 منٹ دیاں بنیادی ڳلاں تے میں وچھوڑا پڑھݨا ہے۔ اس دا وچھوڑا پڑھݨا ہے جیڑھے ڈھیر سارے عرصے توں بھرا دے نکت دے زیور وی چائی رہ ڳئی ہے تے سہرے وی چائی رہ ڳئی ہے۔ ڈھیر سارا جو پیار ہے اس بھرا نال۔ تاریخ آہدی ہے، جناب رسول دی زندگی ݙو شہراں اچ ٻہوں زیادہ گزری ہے، ہک مکہ، ݙوجھا مدینہ۔ تاریخ آہدی ہے، 13 سال جناب رسول مکے گزارے، 10 سال مدینے گزارے۔ مکے دیاں لوکاں تکلیفاں ݙتیاں جناب رسول کوں۔ مکے چوں ہجرت کر کے جناب رسول مدینے پہنچے۔ اللہ دی وحی حاضر تھئی، جبریل! جی مالک۔ ونڄ میݙے سوہݨے حبیب کوں آکھ، توں ݙوجھے دفعہ مکے تے حملہ کر، میں اللہ پیا آہداں، میݙی نویکلی مدد دا ناں تیں محمد نال ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں محمد، میں اللہ دی نویکلی مدد تیں محمد نال ہے۔ تاریخ آہدی ہے، اللہ دے حکم دے مطابق جناب رسول ڈھیر سارا لشکر تیار کر کے مکے تے حملہ کیتا۔ مکے دے لوکاں کوں شکست ݙتی۔ ایندے وچ ڈھیر سارے قبیلے ہن۔ انہاں چوں ہک قبیلہ ہا بنو تمیم دا۔ انہاں ڈھیر سارے بنو تمیم دے قبیلیاں نے جناب رسول دے ہتھ تے بیعت کیتی، کلمہ وی پڑھیا۔ انہاں چوں ہک طلحہ بن عبداللہ تمیمی نام ہے قبیلے دا، اس آ کے جناب رسول دے ہتھ تے بیعت کیتی تے کلمہ وی پڑھیا۔ تاریخ آہدی ہے، جݙاں وی رسول پاک انہاں مبلغاں کوں اسلام دی تبلیغ کیتے ٹورن ہا نا، تے جݙاں واپس ولن ہا تبلیغ توں، کہیں دی استقبال واسطے جناب رسول نہ اٹھدے۔ جݙاں طلحہ آوے ہا نا، جناب رسول اٹھی کھڑدے ہن اس تعظیم وچ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جلدی دے نال اٹھی کھڑدے ہن۔ ہک ݙینہہ ہتھ جوڑن طلحہ بن عبداللہ تمیمی، آقا، ٻئے وی تاں ہن مبلغ، انہاں دے استقبال کیتے نہیں وے اٹھدے، میݙے استقبال کیتے کیوں اٹھدے وے؟ انج رسول ہاں نال لائے طلحہ بن عبداللہ تمیمی کوں، فرمایا، میں تیݙے استقبال کیتے نہیں اٹھدا، کجھ عرصے دے بعد تیݙے گھر دے وچ ہک ساݙی امانت آسی، اس کیتے استقبال کیتے میں اٹھدا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جݙاں جناب رسول نے ڳل کیتی ہے نا، طلحہ بن عبداللہ تمیمی انج ہتھ جوڑ کے آہدے، آقا، میݙے گھر کیڑھی شے امانت آوݨی تہاݙی؟ فرمایا، اللہ تیکوں ہک دھی ݙیسی، اس دھی دا ناں میں خود پیا رکھداں، ام اسحاق۔ او میݙے سلام وی ݙیویں تے او ساݙی امانت ہوسی آ۔ میں ٹر ونڄݨا ہے، میݙے بعد میݙا پتر حسین آسی، تیݙے کول امانت گھنݨ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ تاریخ آہدی ہے جناب رسول دا وصال ہویا، ڈھیر سارا عرصہ گزر ڳیا۔ جناب طلحہ بن عبداللہ تمیمی کوں ہک اللہ دھی ݙتی، جیندا ناں رکھیا ام اسحاق۔ تاریخ آہدی ہے، ایندا لکپن گزریا، جوانی چڑھیا، انتظار اچ رہ ڳیا، او کݙاں گھڑی آسی جݙاں حسین بادشاہ اپݨی امانت گھن ویسی۔ تاریخ آہدی ہے، سن 51 ہجری دے وچ امام حسین دے گھر دے وچ ݙولی بی بی ام اسحاق دی آئی۔ تاریخ آہدی ہے، 2، 4 ݙینہہ گزرے ہن، میݙی سئیݨ سردار دے کول آ کھڑی ہے۔ سردار، میکوں ہک ڳل دا جواب ݙیو، تہاݙی اماں زہرا دی قبر کتھاں ہے؟ اللہ ماں، اللہ ماں، سبحان اللہ۔ ہائے کریندا دار سوہݨا لڳدا ہے۔ جی بابا، نوکر لکھ واری آقا۔ آقا، میکوں ݙساؤ، تہاݙی اماں زہرا دی قبر کتھاں ہے؟ حسین فرمایا، زیادہ دور کوئی نہیں، او سامݨے ہے جنت البقیع۔ جݙاں رات دی تاریکی ودھ ویسی نا، میں تیکوں نال گھن ویساں اپݨی ماء دی قبر تے۔ ماتمی آہدا رہو، کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی۔ تاریخ آہدی ہے، رات دی تاریکی ودھ ڳئی۔ امام حسین نے اپݨے حرم کوں نال لا کے ماء دی قبر تے گھن آئے۔ بی بی ام اسحاق، تاریخ آہدی ہے، سراندوں نہیں، پواندوں آ کے ٻہہ ڳئی ہے۔ ایویں ٻیٹھی ہے جیویں نمازی تشہد اچ ٻہندن۔ انج ہتھ جوڑن، آقا دادی، میں تہاݙا شکریہ ادا کرݨ آئی ہاں جو تساں اپݨی میکوں نونہہ بݨایا ہے۔ واہ واہ، واہ واہ، سبحان اللہ۔ میں تہاݙا سب توں پہلے شکریہ ادا کرݨ آئی ہاں جو تساں میکوں اپݨی نونہہ بݨائے۔ تے میکوں اللہ دے ناں تے ݙساؤ، میں بݨیاں تیݙے پتر دا حرم، میݙے شکم وچوں کوئی اولاد ہوسی شبیر دے گھر؟ میݙی سئیݨ دی قبر ہل ڳئی ہے۔ رو رو کے پئی آہدی، ام اسحاق، اگر آکھیں تاں وت سݨ، تیکوں اللہ ہک دھی ݙیسی، جیڑھی ساری شکل میں زہرا وانگوں ہوسی۔ او ٹرسی تاں زہرا لڳسی، او ٻہسی تاں زہرا لڳسی، او ٻولیسی تاں زہرا لڳسی۔ جی بابا، نوکراں لکھ واری آکھاں۔ تاریخ آہدی ہے، امام حسین کوں سن 53 ہجری دے وچ اللہ ہک دھی ݙتی، جیندا نام رکھیا فاطمہ، لقب ݙتا صغریٰ دا۔ کجھ ݙیہاڑے، کجھ عرصہ گزرا ہا جو اے سئیݨ یتیم تھی ڳئی۔ سن 56 ہجری دے وچ بی بی رباب دی ݙولی امام حسین دے گھر دے وچ آئی۔ تاریخ آہدی ہے، شہزادہ علی اکبر اور سئیݨ رباب میری سئیݨ کوں اتنا پیار ݙتا جو میری سئیݨ کوں سکی ماء بھل ڳئی جو میں یتیم ہاں، میری ماء مر ڳئی ہے۔ ہا، ہک دفعہ زندگی دے وچ احساس تھیس جو میری ماء مر ڳئی ہے، میں یتیم ہاں۔ میݙے تے سوال کرو، شبیر دا ذاکر کݙاں؟ 28 رجب، ادھ رات دا ویلا۔ 28 رجب، ادھ رات دا ویلا، جݙاں حسین آکھے جندرے لاؤ، چابیاں بیمار دے ہتھ رکھو، محملاں اچ ٻہو، سفر زیادہ ہے، ٹائم تھوڑا ہے۔ او اس بدیرے دے غیور ماتمیو، ہر بی بی تالا لیندی ہے۔ چابیاں بیمار دے ہتھ رکھ کے کوئی بی بی آہدی ہے، نانے دی مزار تے ݙیوا ٻالیں۔ کوئی بی بی آہدی ہے، ݙاݙی ام البنین دی پارت ہووی۔ ہک بی بی ہے جیڑھی تالا لیندی ہے، وت کھلیندی ہے۔ تالا لیندی ہے، وت کھلیندی ہے۔ کون؟ اصغر دی ماں ہے۔ آسمان دے پاسے منہ کر کے آہدی ہے، میݙے اللہ، میں تاں دروازے کھولݨ آئی ہاں، میں بوہے بند کرݨ تاں نہ آئی۔ او ماتمی عزادارو، کافی دیر تک شبیر منظر ݙیہدا رہے۔ جݙاں صبر دا پیمانہ بھریج ڳئے، اکبر دا بابا کول آ کھڑا ہے۔ اصغر دی ماں، جے نال ناہوی ونڄݨا، میکوں پہلے ݙسیں ہا، میں تیݙا ناں نہ لکھاں، میݙیاں بھیݨاں محملاں اچ تھک پئین۔ آہدی اے، سردار کیڑھی ڳل پئے کریندے ہو؟ تیݙیاں بھیݨاں سفرے ونڄن، او بازارے ونڄن، دربارے ونڄن، میں گھر اچ رہواں، اے ہو نہیں سڳدا۔ شبیر دی آواز آندی، اصغر دی ماں، وت تالا لیندی کیوں ہیں؟ وت کھلیندی کیوں ہیں؟ آہدی اے، سردار، جو سچ پچھدے ہو، میݙی ٻہوں وݙی مجبوری بݨ ڳئی ہے۔ حسین آہدے، میݙے توں ودھ کیڑھی مجبوری بݨ ڳئی ہے؟ آہدی اے، سردار، کے ݙساواں، سامݨے ݙیکھ، بیمار مٹی تے روندی ٻیٹھی۔ اڄ میں کلھا چھوڑ کے ٹر ونڄاں، میکوں آکھسی میݙی سکی ماں ہووے ہا۔ او میکوں کلھا چھوڑ کے نہ ونڄ۔ سبحان اللہ۔ لکھ واری آکھو سبحان اللہ۔ خدا تہاݙیاں آوازاں تے رحم فرماوے۔ اڄ میݙی سکی ماں ہووے ہا، میکوں کلھا چھوڑ کے نہ ونڄے ہا۔ شبیر دی آواز آندی، اصغر دی ماں، گھبرا نہیں، حجرے کوں تالا لا، چابیاں میکوں ݙے، میں ڄاݨاں، میݙی بیمار دھی ڄاݨے۔ میکوں چابیاں ݙے، میں دھی نال مصروف ہوساں۔ جݙاں میں دھی نال مصروف ہوواں، توں اصغر کوں چا کے میݙی کݨ دا اولا کر کے ٹر ونڄیں۔ او ماتمیاں دارو، میݙی سیݨ حجرے کوں تالا لایا ہے، چابیاں سردار دے ہتھاں تے رکھیاں نیس۔ انوں شبیر ٹرائے، دھیاں جتنی اوکھیاں ہوون، پیواں دیاں تعلیماں کݙاہیں نہیں بھلدیاں۔ انوں اکبر دا بابا 10 قدماں تے آئی، میݙی سیݨ سر توں چادر لہائی ہے، مٹی تے وچھائی ہے، آہدی آ چادر تے ٻہہ، اکبر دا بابا، آ چادر تے ٻہہ، سجاد دا بابا، چادر تے ٻہہ، اصغر دا بابا، آ چادر تے ٻہہ، معصومہ دا بابا۔ سید آہدے میݙی دھی، میں ساریاں دا لڳدا، تیݙا کجھ نہ لڳدا۔ آہدی اے بابا انہاں دا لڳدا ہے، جنہاں کوں نال گھدی ویندیں۔ میݙا لڳدا ہوویں ہا، میکوں نال گھن ونڄیں ہا۔ بابا لڳیاں حویلیاں ہوسن، میں بیمار ہاں، میکوں بخار دا زور۔ سبحان اللہ، لکھ واری آکھاں۔ منزل لمبی ہے مصائب دی، تیاری کر اڄ نہ روسیں، تاں شبیر دے غم تے کݙاں روسیں۔ آہدی اے بابا، انہاں دا لڳدا ہے، جنہاں کوں نال گھدی ویندیں، میݙا لڳدا ہوویں ہا، میکوں نال گھن ونڄیں ہا۔ سید آہدے میݙا ݙیکھ، میں کربلا دا غریب ہاں، توں میݙی ماں دی شکل آلی دھی ہیں، سفر زیادہ ہے، تیکوں میں نال نہیں ݙے سڳدا۔ آہدی اے بابا جے نال نہیں ݙے سڳدا، وت منت لا۔ سید آہدے کیڑھی منت لاواں؟ آہدی اے بابا، میں تیݙی جھولی اچ سمدی ہاں، توں قرآن دی تلاوت شروع چا کر۔ بابا، میں تیݙا قرآن سݨدے سݨدے اللہ کوں دم چا ݙیساں۔ بابا، میݙا جنازہ ہی پڑھائی ونڄ۔ بابا، میکوں قبر اچ آ سمائی ونڄ۔ بابا، میݙا اکبر جیہاں بھرا ٹرا ویندا ہے، لڳیاں حویلیاں ہوسن، او 40 گھر دا دروازہ بند ہوسی۔ سبحان اللہ، لکھ واری آکھاں۔ ہر ادا دا نوکر ہاں، ہر ماتمی دا نوکر۔ بابا، ݙو ݙیہاڑاں سفر چلو۔ بابا، میݙا جنازہ پڑھائی ونڄ، میکوں قبر اچ آپ سمائی ونڄ۔ سید آہدے میݙی دھی، میکوں اللہ دا حکم ہے، ہݨ چھوڑ مدینہ۔ آہدی اے بابا، بے شک لڳا ونڄ، پر منت لا، میݙے اکبر کوں میݙے کول ٹکائی ونڄ۔ سید آہدے میݙی دھی، میݙے اکبر نال پیا ویندے۔ آہدی اے بابا، بے شک اکبر کوں گھدی ونڄ، وت میݙے چاچے عباس کوں میݙے کول رہائی ونڄ۔ او ماتمیاں دارو، جݙاں میݙی سیݨ اے ڳل کیتی ہے جو میݙے چاچے عباس کوں کول ٹکائی ونڄ، آہدا اے میں نہیں رہ سڳدا، جے غازی رہندا ہے تاں میݙی زینب نہیں ویندی۔ او جیں بازار ونڄݨا ہے، جیں دربار ونڄݨا ہے، جیں پتھر جھلݨے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں حوصلے نال پڑھدا کھڑاں تاکہ تہاکوں سمجھ آ ونڄے ویݨ دی۔ آہدی اے بابا، وت منت لا، میݙے قاسم بھرا کوں میݙے کول ٹکائی ونڄ۔ سید آہدے اوہی میݙے نال پیا ویندا۔ آہدی اے بابا، جے مرداں چوں کہیں کوں نہیں رہیندا، وت میݙی پھپھی عالیہ کوں میݙے کول ٹکائی ونڄ۔ سید آہدے میݙی عالیہ نہ ونڄے، میݙا مشن مکمل نہیں تھیندا۔ او میݙے ادھ دی بھائیوال بھیݨ اے۔ آہدی اے بابا، جے پھپھی عالیہ کوں نوے رہیندے، وت بے اولاد پھپھی کوں کول ٹکائی ونڄے۔ سید آہدے او میݙے نال پئی ویندی۔ آہدی اے بابا، وت ساریاں کوں گھدی ونڄ، میݙی معصومہ بھیݨ کوں کول ٹکائی ونڄ۔ او ماتمیاں دارو، جݙاں میݙی سیݨ اے ڳل کیتی ہے، شبیر ٻہندا ٻہندا مٹی تے ٻہہ ڳئے۔ دھی دا منہ چم کے آہدے میݙی دھی، بھڄ کے مل گھن۔ او ہر کہیں وطن ولݨا ہے، میݙی سکینہ شام سمݨا ہے۔ او ایکوں شام دی گرمی کھا ونڄݨی ہے۔ ایہ ڳلاں پئیاں ہوندیاں ہن۔ دھی تے پیو ڳلاں اچ مصروف ہن۔ 18 ݙینہاں دا اصغر چا کے اصغر دی ماء کنڈ دا اولا کر کے گزرݨ لڳی ہے۔ دھیاں جتنیاں اوکھاں ہوون، ماء دی ٹور کݙاہیں نہیں بھلدیاں۔ او ماتمیو، اصغر کوں چا کے ماء گزرݨ لڳی ہے۔ آہدی ہے، بابا، میݙی ماء کوں آکھ آپ تاں نہیں ملدی، میکوں اصغر ملئی ونڄ۔ آہدی ہے، جیڑھے ݙینہہ دا دنیا تے آیا ہے، چیندی وی میں آں، کھݙیندی وی میں آں۔ شبیر آہدے، اصغر دی ماء، میݙی دھی کوں اصغر ملا۔ ایویں آئی اے جیویں جھک آلے پاسے پاݨی آندا ہے۔ آ سردار دی دھی، میں نوکر ہاں، اے اصغر ہیوے۔ آہدی، اماں، میں آپ سݙینی ہاں۔ اصغر میݙے لڳا آیا تاں میں چیساں، نہیں تاں کوئی نہ چیساں۔ او ماتمیو، مدینہ محمد دا پیا اڄڑدا ہے، میݙی سیݨ نکیاں نکیاں اصغر دو وئی ودائن۔ آہدی اصغر، وچھوڑے دی مالک سݙیندی ہئی۔ اصغر جلدی دے نال ماء دے ڳل اچ ٻہیں کڈھݨ لڳ ڳیا ہے۔ او ماتمیا ݙرو، میݙی سیݨ دے ہتھاں تے اصغر آیا ہے۔ میݙی سیݨ ٹر پئی ہے۔ آہدی، اصغر، میݙو ݙیکھ، میں تیݙی بیمار بھیݨ ہاں۔ بابا سفر پیا ویندا ہے، توں میݙے کول رہ پو، میں تیݙا پینگھا جھلیساں، تیݙی خدمت کریساں، کݙہیں توں وی جوانی چڑھ پوسیں، تیݙی اولاد ہوسی، تیݙے ٻچڑے کھݙیساں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کافی دیر گزر ڳئی ہئی۔ شبیر دی آواز آندی، اصغر دی بھیݨ، میکوں اصغر ولا ݙے، تیݙیاں پھپھیاں معاملے اچ تھک پئین۔ آہدی ہے، بابا، میں سݙیا تاں کوئی نہیں اصغر کوں، اصغر میݙو لڳا آیا، تساں واری واری سݙو، اصغر لڳا آیا، میں رکیساں کوئی نہ۔ او ماتمیا دارو، کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی۔ پہلے پہلے سب توں مرداں نے سݙݨا شروع کیتا، یا اصغر کربلا ڄلوں۔ ہک دفعہ چاچے دے ݙٹھے سی، وت بھیݨ دے ڳل اچ ٻہیں گھٹݨ لڳ ڳئی ہے۔ او ماتمیا دارو، مرد سݙیندے رہن، اصغر نہیں ڳیا۔ پردہ دار سݙیندے رہن، اصغر نہیں ڳیا۔ شبیر ٹردا ٹردا دھی دے کول آ کھڑا ہے۔ آہدی، دھی، میں تیݙے کول اصغر منگدا نہ، منت لا، میکوں کوئی ڳالھ اصغر نال کرݨ ݙے۔ آہدی ہے، بابا بے شک کرو۔ شبیر نے جھکݨا شروع کیتا ہے۔ اصغر دے کن اچ ایہو جہی ڳالھ کیتی ہے جو بھیݨ دے ڳل اچ ٻہیں کڈھݨ لڳ ڳیا ہے۔ آہدی ہے، بابا، اللہ دے ناں تے ݙسا، میݙے بھرا کوں کیڑھی ڳالھ کیتی ہئی؟ شبیر دی آواز آندی ہے، کے ݙساواں، تیݙے بھرا کوں ایہ ڳالھ کیتی میں۔ اصغر، توں جو بھیݨ کن آنا ہے، کربلا تیݙے حصے دا تیر کون جھلیسی؟ اصغر آہدے، بابا تیر ڄاݨے تے میں صغیر ڄاݨاں۔ سبحان اللہ، سبحان اللہ، سوہݨے آنسو آ ڳئے۔ ایہا عزاداری ہے، ایہا حقیقت دا گریہ ہے۔ حسین آہدا ہے، میں تیݙے بھرا کوں ایہا ڳالھ کیتی ہے، توں جو مدینے بھیݨ کن آنا ہے، کربلا ہرمل دا تیر کون جھلیسی؟ میݙی آخری قربانی ہے۔ او ماتمیا دارو، جݙاں سڄݨاں دی تیاری ݙٹھی اس نا، تے محمد پاک ٹرݨ لڳ ڳئے۔ ہݨ ݙاݙی ام البنین دے کول آ کھڑی۔ ݙاݙی، میکوں دروازے تے گھن ڄل، میکوں ݙسیندی آویں کیندی کیندی سواری پئی گزردی ہے۔ ݙاݙی کوں نال لا کے دروازے تے آ کھڑی ہے۔ ݙاݙی ام البنین ݙسائے جو چاچا عباس پیا ویندئی۔ آہدی ہے، جتھ پیر ہووی، اتھ خیر ہووی۔ ہݨ ݙاݙی ݙسیا ہے، آہدے محمد پئے ویندے نی، آہدے جتھ پیر ہوونے اتھے خیر ہوونے۔ آہدے آݨ کے ݙساواں، چاچے دا پتر حسن دا قاسم پیا ویندے، آہدے قاسم جتھ پیر ہووی اتھ خیر ہووی۔ کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی او ماتمیو۔ ہݨ ام البنین ݙسیا ہے جو ونڈے دا بھرا پیا ویندے۔ او ماتمیاں دارو، اکبر دے گھوڑے دے سامݨے آ کھڑی ہے۔ نکے نکے ہتھ ٻنھ کے آہدی، اکبر نال تاں نوی نیتا، جیڑھی مونڈھے تے عبا پئی کھڑے، ٻیا مونڈھے توں عبا لہا ݙے۔ اکبر دی آواز آندی ہے، میݙی عبا دا کیا کریسیں؟ آہدی، اکبر کے ݙساواں، دنیا دا دستور ہے، جݙاں بھیݨ مر ونڄے نا کفن بھرا ݙیندے۔ ہا میں دنیا کوں ݙسیساں، میکوں اکبر کفن پوا ڳئے۔ اللہ مان جی بابا نوکر آئے تاں کربلا بݨ ڳئے۔ میں دنیا کوں ݙسیساں جو میکوں پھٹی ہوئی عبا اکبر کفن پوا ڳیا ہے۔ لکھ واری آکھ، ہر عزادار دا نوکر، ہر ماتمی دا نوکر۔ بہت سوہݨے آنسو آ ڳئے۔ آخری ویݨ تے نوکری تمام۔ ماتمیو، مہر آلا ویݨ ہے، جیڑھے ویݨ دے عاشق لوگ ٻیٹھے ہو۔ جݙاں پتہ لڳا سی جو اکبر دی برات ٹری ویندی ہے، تاریخ آہدی ہے مدت دی ڳنڈھی چئی ودی ہئی، ݙو دراں دے جوڑے چئی ودی، اکبر دے سامݨے آ کھڑی ہے۔ ہک ݙکھا جیہا ویݨ کیتا، ساکوں تاں سݨاوݨ چا۔ بھرا دے سامݨے آ کھڑی، رو رو کے آہدی ہے، توں جو وطناں توں پیا ویندا ہیں، ݙس اکبر میں ویر کیا ݙیواں۔ آہدی اکبر آ، ہر بھیݨ دی حسرت ہوندی ہے جو میں بھرا دا پلو بݨساں، سہرے پیساں، قسمت تیݙی، قسمت میݙی، توں جو وطناں توں پیا ویندا ہیں، ݙس اکبر میں ویر کیا ݙیواں۔ توں میکوں جان توں پیارا ہیں، توں جو آکھیں میں اپݨے ساہ ݙیواں۔ توں جو وطناں توں پیا ویندا ہیں، ݙس اکبر میں ویر کیا ݙیواں۔ او ڈیرے آلیو، جݙاں بھیݨ ویݨ کیتا ہے، اکبر آہدے، بھیݨ میں سفر پیا وینداں، توں کیا ݙیسیں؟ ایہو جیہاں ویݨ کیتا سی جو مدینے دی نگری ہل ڳئی ہے۔ پتہ وے بھیݨ کیڑھا ویݨ کیتا ہے۔ ٻہوں اوکھے سفر جو آندے ہن، متاں کوئی لوڑ پئے ونڄی ویرݨ۔ اکبر آہدے، بھیݨ میں سفر پیا وینداں، توں کیا ݙیسیں؟ بھیݨ بھرا دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، ہنی حاضر اے در یمن والے، توں جو آکھیں میں در لہا ݙیواں۔ اچھا چنو کراں، لکھ واری آکھاں، اے ویݨ بھیݨیں تے ماواں دے حصے دا ہے۔ میں ہزار دفعہ آکھاں، لکھ واری آکھاں، جی بابا نوکراں، ہر ماتمی دا نوکر، ہر عزادار دا نوکر تاں کربلا بݨ ڳئی۔ اکبر آہدے، بھیݨ میں سفر پیا وینداں، توں کیا ݙیسیں؟ ایہو جیہاں ویݨ کیتا سی جو مدینے دی نگری ہل ڳئی ہے۔ ٻہوں اوکھے سفر جو آندے ہن، توں پیا ویندا ہیں، ݙس اکبر میں ویر کیا ݙیواں۔ اتھائیں سݨیندا پیاں، اتھائیں دعا منگدا پیاں، لیکن نہیں، زندگی دا نہیں پتہ۔ ہو سڳدا ہے اے آخری میݙی ہووے یا تہاݙی ہووے۔ او ماتمی دارو، بھیݨ ویݨ کریندی رہی ہے، اکبر سݨدا رہے۔ کیڑھا عزادار ہے جیڑھا ویݨ نہ کریسی؟ بھیݨ سر توں نکڑی ایݙی چادر لہائی ہے۔ اکبر آہدے بھیݨ، میں تیݙی چادر دا کیا کرݨا ہے؟ ایہو جیہاں ویݨ کیتسی جو اکبر ٻاہندا ٻاہندا مٹی تے ٻہہ ڳئے۔ او میں تاں سݨدی ودی ہاں چن اکبر، تیکوں کربلا نہ کوئی کفن ݙیسی۔ بھیݨ تیکوں ویر کیا ݙیوے، توں جو آکھیں میں ردا ݙیواں، توں جو وطناں توں پیا ویندا ہیں۔ آخری وداع کیتسی پیو نال۔ او ماتمی دارو، بابے دے کول آ کھڑی ہے، آہدی ہے بابا، میݙے نال میݙے حجرے چ ڄل۔ شبیر ٹر پئے، بابے دے کول آ کھڑی ہے، سر توں چادر چا لہائی ہس۔ شبیر دی آواز آندی ہے، میݙی دھی، تیݙی چادر دا کیا کرݨا ہے؟ رو رو کے آہدی ہے، پٹی ٻنھ کے او میݙیاں اکھیاں تے، میکوں نال دیوار کھڑائی ونڄ، او ہک واری صدقے میݙے اکبر کوں، میکوں جیندا ویر ملائی ونڄ۔ رو رو کے آہدی کھڑی ہے، جیڑھے انج ٹردن، وت کیویں ولدن؟ ایہا ڳالھ میکوں سمجھائی ونڄ۔ او میں کہیں مستور توں منگاں دیاں چادر، او میکوں پیکا کفن پوائی۔ مالک اللہ عبادت قبول فرما۔ مالک اللہ ہر عزادار دا اس پڑی وچھائی تے ٹرایا منظور تے مقبول فرما۔ مالک کہیں کمینے دا محتاج نہ کریں۔ دشمن دا وار خطا کر۔ جتھاں جتھاں وی مظلوم کربلا دیاں ڈپٹیاں ہن، مالک ہر ذاکر، ہر واعظ، مومن عزادار دی محافظت فرما۔ مالک اللہ جو پریشان حال ہن، پریشانیاں دور فرما۔ بے اولاداں نوں صاحب اولاد فرما۔ بیماراں نوں شفائے کلی عطا فرما۔ تنگ دستاں دے حال تے رحم فرما۔ مالک ایران دی محافظت فرما۔ دشمن کوں تباہ و برباد فرما۔ سب توں وݙی دعا ہے کہ مالک ہادی برحق حجت درا حقیقی بقیۃ اللہ آیت اللہ وارث خون حسین دا جلد ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بآواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد.